ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا معين له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له في ذاته وصفاته الكمال وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الكافر المرتد اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير ألا تعبدوا
إلا الله إنني لكم منه نذير وبشير وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤت كل ذي فضل فضله ولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. وقال الله تبارك وتعالى في مقام آخر ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم. فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم ألزمكموها وأنتم لا كارهون. وقال النبي صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال رسول الله صلى الله عليه وسلم توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے کہ بندہ دو عالم سے خفا میری لیے ہے. خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا. خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا. کسے بندے کو میں مشکل کشا کہہ دوں یہ مشکل ہے.
اقوال نبی پھول ہیں بدعات ہیں کانٹے، اقوال نبی پھول ہیں بدعات ہیں کانٹے، ہم پھول کو کانٹوں سے جدا کرتے رہیں گے۔ درود شریف ہوا۔ عزیزانی گرامی، د توحید و سنت پتنگانو د کربوغ شریف او د گرد و نواح غیور مسلمانانو د قرآن کریم او د سنت نبوی صلی اللہ علیہ وسلم پرانا کی بد توحید و سنت متعلق یوسو خبری کو۔ اللہ رب العزت جل و جلالہ واحد لا شریک دا دنیا خالص دا توحید دا پارا آبادہ کڑے دا۔ لفظ د توحید یو دومره مختصر او دومره جامع لفظ ده چې د اول نه 19 تر آخره پورې کچړې دا ټول کائنات څومره مخلوقات چې رب العالمین پیدا کړی دي، شجر او حجر څومره چې دا ټول قلمونه شي، په دنیا کې چې څومره سمندرونه دي دومره نور زیات شي، بے شمیره سمندرونه نه سیاهي جوړ شي، د الله د توحید هیڅ انتها نشته۔ لفظ دومره مترشح او دومره خوږ او دومره بلیغ لفظ ده چې کله د توحید نوم په کومه یوه علاقه کې واغستی شي نو څومره چې مشتاق د توحید دي، څومره محبین د توحید او د سنت دي، نو د هغو چهرونه د هغوی د محبت پته لګي۔ خدا خو په خپل قرآن کې یو دومره خوږ یو دومره پر لطف ټکی دی چې لکه څنګه ما وویل د باطل د پاره مخالفینو د اسلام منکرینو د توحید او د سنت د پاره دومره یو تریخ، دومره یو سخت، دومره یو درست لفظ دی چې کچره د مخالفینو په مخ کې د توحید نوم واغستی شي نو فوراً فتوا د پنځپیریت او د وهابیت لګي۔ دا زمونږ استاسو سعادت ده، دا زمونږ استاسو بهترین یو امتیازی ممتاز سعادت ده چې په دنیا کې څوک دنیوي تور باندې تور شوي وي، څوک د خېټې او د جیب په تور باندې تور دي، لیکن لاکھ لاکھ شکر ده چې من تاسو اول خطور نه یو، کتور یو نو د توحید په تور باندې تور یو۔ نو په موجوده نشست کې صرف د توحید او د سنت متعلق یو مختصر غنی گفتگو دا کو چې آیا لفظ د توحید، آیا آواز د توحید د خدای یو والی طرف ته بلل دا نوې مسله ده او که زړه مسله ده؟ اغیار خوئی چې مسله نوې ده، اغیار وئی چې د بغض او د حسد نه ډکه ده، اغیار وئی چې دا د امریکې او د لندن سازش ده،
ولیکن یو شاعر ہوئی اغیار ویل چی دا دوزخ جبدا، یو قوم پرست شاعر پھر شیر اغداوی اغیار ویل چی دا دوزخ جبدا، زب جنت تا دا پختو سرزم. منگ داوی دا رب العالمین پا دربار کی منگا لاکھ لاکھ شکر کو چی یا اللہ دیر شکر دے، یا اللہ منگ الحمدللہ پا دے باندے لاکھ لاکھ دفعایو. یا اللہ دا مسئلہ اگرچہ اغیار وی چی یو نوے مسئلہ دا، اغیار وی چی دا بغض و دا حسد نا ڈکا مسئلہ دا. الکہ توحید وی ستا کی دیشی سوک پی پیگی نا، توحید دے تنوئی چیز جیب دا پارا سغوارما لا اسألکم علیہ اجرا. قرآن بار بار وہی چھے اے نبی دی خلق تداوایا میں تم لوگوں سے کچھ نہیں چاہتا، میں جیب کا چور نہیں ہوں. توحید دے تنوئی جی جیب دا پارا سغوارا الکہ توحید ستوائی اللہ یو دے و شریک نلری دیتا توحید ویلے کی شریک نلری. لفظ خڑیر مختصر ہے خڑیر جامع ہے. اللہ یو دے شریک نلری تمام انبیاء تا رب العالمین دائی کی ہوا کلمہ ورکڑے وا تمام انبیاء تا. آدم علیہ السلام اللہ دنیا تراؤ لے گلو، تاریخ گواہ ہے، قرآن و سنت پدے گواہ دی. آدم علیہ السلام تا رب العالمین دانو ویلی چی بنگلے جوڑے کا. آدم علیہ السلام تا اللہ دانو ویلی چی دنیا ہو گٹا. آدم علیہ السلام تا اللہ دانو ویلی چی زکاتنا و سرسائے راوڑا. خبر ہے نوے اللہ نغواری دچا. آدم علیہ السلام تا رب العالمین یکی و کلمہ ورکڑے واچی آدم نونی سا تر آخر انسان پورے آگا یکی و کلمہ دا جمعیت علماء اسلام نلے چی دا دی دستور بدل اور بدل شی. دا اشاعت و توحید و سنت جوڑ کڑے شوید دستور و منشور نلے چی بدل اور بدل شی. دا دا سپاہ صحابہ منشور و دستور نلے چی پاگی کی ترمیم شی. دا اللہ دستور دے دا مخلوق دستور ہونا دے گا. یکی و کلمہ اللہ ورکڑے و چی لا الہ الا اللہ. دا اول شق کلمے دے چرت بدل شوئے نرے ترمیم پکے نہ دے شوئے آٹھی ترمیم ہونا دے. رب العالمین آدم علیہ السلام ندا کلمہ ورکڑے و چی لا الہ الا اللہ. اے آدمہ مخلوق کے دا اعلانوں کا چی نشتہ لائق دا عبادت، نشتہ دا نظر و نیاز لائق، نشتہ حاجت روا، نشتہ مشکل کشا الا اللہ مگر یہ کیوں اللہ دے. دا کیوں دستوری ورکڑ استاد سوچو کہ چی آدم علیہ السلام لام دا اللہ دا کلمہ ورکڑے وا آدم تو ہم اللہ دا منشور ورکڑے ہو. آدم علیہ السلام نا مسئلہ دا توحید را روان دا نو دا سوچ پناو کہ چی نوے دا ہو کساڑا دا فیصلہ کو بتا سکا ہے. آدم علیہ السلام دا زمانے نا دا مسئلہ را روان وا چی اللہ یہ کیوں دے شریک نہ دے. شریک وہی سے تھا یو خدا سی شریک دے چی سوک دا ہوئی چی اللہ یو نہ دے بلکہ اغسر زما بابا زما دادا زمانے کو آباؤنا آغا مشران زمانگا اللہ سر شریکان دی خدائی ور سر شریک دا دا اسمان اختیارات رب سر دی دزمک اختیارات زما باباؤ نے کل ورکڑی دی. نو دا سی شریک کو چرتم چانلے منلے دا سی شریک کو مشرکین مکہم نہ منلو. کچرے دا سی سری دا سے ذات کی شریک ہوئے چی مشرک سڑے حل کی گی چی آغا ہوائی چی زما دادا یا زما بابا یا زما پیر یا زما ملا یا زما مشر اللہ سر داسی شریک دے لکا سنگ چی خدیش
مختار دے، داسې زما بابا مختار دے. لکه څنګه چې الله قادر مطلق دے، داسې فلانے قادر مطلق دے. لکه څنګه چې اختیارات او علم غیب مکمل کلی طور باندې الله سره دي، داسې کلی طور باندې زما دادا او بابا سره دي. نو داسې مشرکان خو مشرکین مکه هم نو کوو، داسې مشرکان خو هغه هم نو، داسې شریک خو هغوی هم نه دی منلی. لیکن د شرک مفهوم هم ډېر وسیع دی. شرک ویلې کېږي د الله ذات سره یا د الله صفاتو کې یو صفت سره د چا شریک کول. چې الله سره علم غیب دی، نو زمنګ فلانی ولی سره هم داسې لغونه علم غیب عطائی یا جزئی وو، دې ته ویلې کېږي شرک. اللہ قادر مطلق دے، خو معمولی غنے قدرتی بابا لهم ورکڑے ہو، دیتے ویلے کیږي شرک. په وخت محتاجے کې اللہ ته سړی منډه وهي، سوال سړی اللہ نه کوي، لمن سړی اللہ ته غوړی، وخت سړی د اللہ دربار کی کوي. یو سړی دا وی چې د وخت ځای پلانې قبرستان دی، د فلانی بابا ادیره ده، د فلانی مولوی صاحب قبر په خوا کې چې ودرېږي سوال زر قبليږي، دې ته ویلې کېږي شرک. دې ته موږ شرک وایو، ډنکې کې چوټې وایو، صفای وایو، دا الله کلام ورته شرک ویلی. او کچرې دایي چې اولیاء الله شته، دینا انکار نشتا. اولیاء اللہ کرامات شتا، دینا انکار نشتا. اولیاء اللہ دا اللہ نیک بندگان دی، اس سے کوئی انکار نہیں. لیکن اولیاء اللہ متصرف دی، دا نمنو. اولیاء اللہ سر علم غیب دے، دا نمنو. اولیاء مختاری کل دی، دا نمنو. اولیاء اولاد ورکول شي، دا نمنو. الک دا منو چې ولی شتا. کرامات الاولیاء حق، دا خبره مونږ ویلې ده، مونږ هم شرع قائد ویلې ده. مشینی چرګي خو مونږ هم نه یو، اگر چې اغیار وای. الک کرامات الاولیاء حق، خو قانون دار په نحوه کې چې اول به مضافله پیژنې، پس دا غینه به مضاف باندې ستا علم راځي. کرامات الاولیاء زمنګ جګړه صرف پدې ده چې موږ دا وایو چې الکا دا فلانه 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 دا ولی نه ده. کچره ثابت شي چې فلانه ولی ده، نو داغه کرامت موږ منو. خو اول به ولایت ثابت کې کيو سړی ولی شي، داغه ولایت ثابت شي. قرآن فرمائی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. رب العالمین اعلان کئی چھے خلق یاد وساتی، الا خبردار، سب کو اطلاع ہے، سب کو ٹولتا اللہ اعلان کئی، سب متوجہ ہو جائی. ان تحقیق سر رب العالمین فرمائی میرے کلام میں کوئی ریب نہیں، میرے کلام میں کوئی شک نہیں. ذالک الکتاب لا ریب فیہ، اس میں کوئی شک نہیں. کسی مریب کے دل میں کوئی نقص ہو سکتا ہے، کلام میں کوئی ریب نہیں. کسی شتا زڑ کسی شک بھی اگر استاد زڑ نقص تے، کلام کے ریب نشتا. رب العالمین فرمائی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. اغیار کہتے ہیں ولی کو نہیں مانتے. اغیار وہی گا نا، الکا مانا اغیار پستر کو مگورا. زما کتاب دا اغیار پر نظر باندے مپڑاو آپ، زما تقریر دا اغیار پر زبان باندے ماورا پلے واورا، بیا ودر تا پتا ہو لے گی.
اغیار خودیر سے وہی اللہ فرمائی سب کو اطلاع ہے، سب کو اعلان ہے، لا خوف علیہم اولیاء وہ لوگ ہیں اللہ نے دی ویلی گورے اللہ وی اولیاء خلق دی لا خوف علیہم دو خوف و دیر والا ورز دا قیامت ورز دیر دا دہشت ورز دا سے دا دہشت ورز دا چی خلق وی دا قیامت پورت بزما بابا شفاعت کئی سو کوئی زما مشر بشفاعت کئی سو کوئی زما پیر بشفاعت کئی اللہ فرمائی لا یوم لا یتکلمون الا من اذن له الرحمن وہ ایسا دن ہے جس میں کوئی بولنے کی جرت نہیں کر سکے گا دا سے ورزدہ جس میں کوئی لب کشائی کی جرت نہیں کر سکے گا سوک بزبان الفاظ اس طرح نشی یوم تفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ دا سے ورزدہ اللہ فرمائی رور بدرور نو مور بد پلاروس بینا بدتختی منڈے باوئی خدا بدا خوان نپٹی گی چی گوری سکسوال ولی دا سے دا دہشت والا ورزدہ چلا یتکلمون نہ نبی بول سکے گا نہ ولی بول سکے گا نہ پیر بول سکے گا کوئی بولنے والا نہیں حصوں گھگے دلے نشیخا الا من اذن له الرحمن مگر بولے گا تو وہ بولے گا جس کو رب العالمین اجازت دے چالا چالا اجازت اور کی چیتا خبر ہے کہ آغا بابا کی بل حصوں نشی گھگے دے ہاں حلکہ اللہ والا اجازت ورکی اور کئی او زمان دادا لگے اور کی نو اللہ فرمائی وقال صوابا کجروں کو اجازت نہیں مل سکتی قرآن اور سنت کا پابند ہوگا اس کو اجازت مل جائے گی اور کسی کو نہیں مل سکتی اجازت پر رب العالمین فرمائی حق چانا ملاوی گی سوچ پر سنت باندے عمل پیرارے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی رب العالمین فرمائی ٹولے دنیا تا اعلانوں کا صرف یو قوم تنا صرف عرب تنا صرف عجم تنا رب العالمین فرمائی قل سب کو اعلان کیجئے ان کنتم تحبون اللہ دعوی رب العالمین کی محبت کا کچری در رب العالمین دا محبت دعوی کئے کچری در رب العالمین دا رضا کولو کوشش کئے فاتبعونی اللہ فرمائی چھے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع کا پلارو دنے کنا اللہ فرمائی گورا چاہتا با اجازت کی گی فتبعونی باندے چھے چا عمل کڑئی سوک چھے دا اللہ دا رسول منی سوک چھے اخپلو شاگردان ہوتا سوک چھے اخپلو مریدان ہوتا سوک اخپلو ملگر ہوتا سوک پلو سامعینو تا چی دا اللہ دا رسول خبر کیا ویلا با اجازت ملاوی خدا شرط بھئی اللہ فرمائی وقال صوابا وہ کہے گا بھی تو ٹھیک بات کہے گا کوئی کجرو بات نہیں کر سکتا اگر سڑیلا چی اجازت ملاوی گی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے با اجازت ملاوی گی قیامت پر با اجازت چالا ملاوی گی محمد رسول قرآن گوار رہے خبر وقال صوابا شرط بدائی چی خبر با ٹک کہے گورے گڑوڑ لان نشی ستا اختیار نشتا سیدھا چالے گا اختیار با بیاؤں اللہ سرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چیدہ قیامت میدان بھئی رب العالمین بد فیصلے پکر صحبان دی تشریف فرمائی کما یلیق بشانی ہی مجسموں نے سوکھ مارنے کی آہو اغیار بھی کہنا ہر خبر کے لوگ تلٹ ہے کما یلیق بشانی ہی رب العالمین چکل فیصل جوٹی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی
یوزب محمد الرسول اللہ فرمائی یوزا چغل بد سجدے اجازت ملاوشی قبل ولوالائے یا اللہ تصرف پر یاد رسے یا اللہ تصرف حاجت روائی بلی سکوشتا حمد بد اللہ وائی ثنا بد رب العالمین وائی دا سے خلنا دا سے نہ جستا سخو خیاغاو کا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھ دا قیامت پا ورزبان و مالا اجازت تشی چھ سجدہ کا سجدہ بچا لکئی اللہ لا دانا چھ عبد القادر جلنی لمن و نساء دا عبد القادر جلنی لمن نشینے والے لمن کا نویشی دا اللہ نے والے شی صرف دا یو دربار دے دا بچ کولو والا وہی ما تبدا اجازت وشی چھ زما پا حضور کے سجدہ کا زبد اللہ پا حضور کے سجدہ کوما وَيَا اللہ تڑر لوئی یا اللہ تفریاد رسی صرف تحاجت روائی یا اللہ زما امت یا اللہ دیر پا تکلیف و پسختے کرے یا اللہ طول انبیاء نفسی نفسی وائی نا اللہ ورطا وائی چھ ارفع رأسک اے محمد آپ یا رسول اللہ اے زما محبوبہ ارفع رأسک تیری آنکھوں دی کی نہیں جاتی یا رسول اللہ اس کی دی پسترگو کی نشملے دلے والے زما پا قرآن باندی دی زندگی تیرا کرے موحد وی توحید دے ٹولی دنیا ترسولے شکرانہ خورنا توحید دے ٹولی دنیا ترسولے گردے نا دا پا ندے چیتا ہوئے چیزن لوئی ولی اما اور ما بس دخل کو نا پا ختمونو پیسی آغستی دی ما پفلریشی آغستی دا کار خود ملیانو ندے مڑ دا خود بلچا کار دے یا رسول اللہ تا توحید رسولے دے پوری دنیا تا اعلان کرے دے چھے خلق ما توحید رسولے دے کنا صحابہ کرامو گوہی در کچھتا رسولے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھے ما تبوائی چھے ارفع راسک سر اٹھائیے بس نورما جانا خدا نا داونوئی چھے سردار دو کونینا سر اچت کا جو چاہے کر دو جسے چاہے جنت میں بھیج دو جسے چاہے جہنم میں بھیج دو نا دا اختیار ستا نشتا ہے محمدہ چھے چالا جنت تاولیے و سوک دی خوخی جہنم تاولیے نا سلا تعطا اے محمدہ سر اچت کا تسوال کوانو زبدر قوما داتا میں خود رہوں گا دینے والا میں خود رہوں گا تم سائل کی حیثیت سے مانگو میں دینے والے کی حیثیت سے دیتا رہوں گا تجھ سے بہتر سوالی کوئی نہیں مجھ سے بہتر دینے والا کوئی نہیں یا رسول اللہ سوال کا وقت سوالی خلگی تچ سوال کہے اختیار تالا ندر قوما اختیار بتا سرمی اختیار ما سرخ پل لے سوال کیجئے غوارا مانا توتا تالا بدر کولے کی گیا ریوشے تد سوال کول والا ہے نبی ابو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ پا دربار کی سوال کی خسنگ سوال وقال صوابا ایک سوال بکئی دا نشیوے لے رب العالمین پا دربار کی چھدا سڑے بیدتی دے دا جنت تولے گا نانا دا اختیار دا محمد رسول اللہ نشتا دا سی دا حق چا شفاعت با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غاری کم چا چپت فتبعونی باندے عمل کڑیوی اطیع اللہ و اطیع الرسول باندے چا عمل کڑی صرف دا اللہ سجدے لگولیوی شریک اللہ سر نشتا کر لا الہ الا اللہ اشتا سوک شریک سوال پیدا کی جو محمد رسول اللہ اور سرائے گا نا یار تو ایسی دا شخصیت خبر مکہ خدا کلمے کی دا شخصیت ذکر کرے رہے یار اغیار داسی وئی کمزے کی جی سورے پوری گوتا مانڈی پکی آغا وئی گورا لا الہ الا اللہ شخصیت کی بات مت کیجئے اغیار وئی محمد رسول اللہ شخصیت تے کنا یار اللہ پخپل دا شخصیت خبرہ کڑے دا منگوئی شنانا کنا پوشے نہیں یار سمجھ کی بات ہوتی ہے الکستا پاکل باندی گوراد
ستا پا عقل و ستا پا شعور باندے دا پینزگون پٹے لگے دلینا زما پا عقل و شعور باندے الحمدللہ دا ہیچی پٹے لگے لگے کہ وہ فرق دے یہ فقہ نمانی الکا توئی چی فقہ نمانی زوے ما زوم فقہ منمتے ہم منے زپتا باندے ہیچ قسم بلیم نہ لگوں فرق صرف دا ہے تمہاری آنکھوں کے اوپر 5 روپے کے نوٹ کی پٹی لگی ہوئی ہے میرے آنکھوں پہ کسی بھی چیز کی پٹی نہیں سچے فقہ گورا مادماستر کی شپیلی رکھ روحی تھا الکستا پستر گو باندے دا نوٹنو پٹے لگی دی تب یاد شکرانے خبر کئی یا بد زکاة و دا سرسائی خبر کئی تا بد چا شکرانی دا شوکی واللہ مارے شید پارا شوک نشتا زکا خبر کون دی کیو اللہ کوما زداوی مچی لا الہ الا اللہ نشتا لائق دا عبادت مگری کیو اللہ دے نشتا دا نظر و نیاز لائق مگری کیو اللہ دے نشتا حاجت روا مگری کیو اللہ دے نشتا اولاد ورکولو والا مگری کیو اللہ دے نشتا پہر سے کیورے دلو والا مگری کیو اللہ دے تمانا سوال کیسی محمد الرسول اللہ والے ذکر کرے زدا وائما چی دا عبادتنو لائقم اللہ دے دا سجدو لائقم اللہ دے دا منزنو دا حمدنو لائقم یو اللہ دے دا لوئے لائقم یو اللہ دے دستائن لائقم یو اللہ دے ورکولو والا ایکی یو اللہ دے خسوال دارے چی اللہ فرمائی مجھ سے مانگنا ہے مجھ سے درخواست کرنی ہے مجھ کو سجدہ کرنا ہے مجھ کو عبادت کرنی ہے نو محمد الرسول اللہ پتہ قد محمد الرسول اللہ باندے ہو کا صرف دل پارا ذکر دے مڑ نو خسنشتا کسشتا شریک نہ رہے اللہ سرا نہ پا خدایے کی شریک دے نہ پا الوہیت کی شریک دے نہ پا عبادت کی شریک دے نہ پا ذات کی شریک دے نہ پا صفاتوں کی شریک دے ہیچی کی شریک نہ رہے محتاج دا اللہ دے رب العالمین صرف دا دے دا پارا دا لگولے لے چے گورا ما نقوارا خود پیغمبر پا طریقے ما تا عبادت کوا دا محمد پا طریقے حج کوا ما تا دا محمد پا طریقے او دس کوا خود محمد پا طریقے علکا بی بی تورزا خود محمد پا طریقے مور پلار سارا پیش کے گا دا محمد پا طریقے عبادت کوا خود محمد پا طریقے میتیاز و رضا خود محمد پا طریقے زماد پا خدے باندے قسمی کچری میتیازو تا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا طریقے باندے ننوزے نو دا دین دے اور کچری موز دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقے نا خلاف کی نو بھی دینی نا دین بیانا دے علکہ دین حل دے چی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا طریقہ باندے وشی دا دین ویلے سوال دارے چی زما استا پسترگو کی فرق ہے زما پسترگو باندے دا لالچ پٹے ندی لگی دینی ز سوائے موت سوائے زما استا پویلو کی سماملی گونے فرق اللہ فرمائی وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ قرآن نا پکار داری چی منگ داوئی چی لکا انبیاء دا مسئلہ زڑا راوڑی دا اوکا نوے دا خلق ہوئی چی نوے دا کہ قرآن نوے چا تخکاری نبیا با مسئلہ نوے ہوئی او کچرے دا قرآن خلقو تا زوڑ خکاری دا اللہ کلام دا اللہ صفت دا اللہ ذات اور صفات قدیمی دی کچارا اللہ گنے علم کلام ویلے کلام نفسی چی کم دے کلام اللہ چی ورتوئی اللہ فرمائی وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ رب العالمین فرمائی وَلَقَدْ تحقیق سرحا لام ہم تحقیق تے قد خواصل تحقیق اللہ فرمائی ارسلنا ہم نے بھیجا تھا کسی کو نوح علیہ السلام نوح علیہ السلام منگلے گلے وہ الہ قومی اخبل قوم تا اللہ کا صدق پارا دلے گلے ہو دے دو پارا دیا یا اللہ دے دو پارا دلے گلے ہو چاہا ختم نہ ہو کہ وہ بیا پیسے پہ باندھے والی اللہ فرمائنا نا دے دو پارا دلے گلے اللہ دے دو پارا دلے گلے ہو چھ شکرانے واخلی نا یا اللہ دے دو پارا دلے گلے ہو چھ خالص پیری مرید دیو کی بلدی حس نہ کئی نا امر بالمعروف نہیں عن المنکر
اللہ فرمائی انی لکم نذیر مبین، میں لوگوں کے دل کو توڑنے والا ہوں. داغوی دزڑا داغو د خواہشات و منافی خبروں کو والا نذیر سترے لے کی گیا ان کے چوئے خزڑے مات سی گیا. میں خواہشات کو توڑنے والا ہوں، میں گندی نعتوں کو توڑنے والا ہوں، میں توحید کے نعتے کو جوڑنے والا ہوں. رب العالمین فرمائی چھے اعلانوں کا نوح علیہ السلام تمنگوے قوم تا اعلانوں کا تولی دنیا خلق تدا اعلانوں کا چھے گورا زکات خور جمع خور نعمہ انی لکم نذیر مبین. اے خلقو زوخ کاری رون کے مد اللہ دا عذابنا زما قانون دارے زما مشن دارے چھے اللہ ہر سے کولے شی مخلوق ہیچ نشی کولے. علکہ اعلان سکے اتا مشن سلے سشی اغوارے علکہ سلر آگلے دا سادین راغلے دلتا تقریر نہ کئی مطلب دے سدے پیسے میں سے غواڑی. نوح علیہ السلام قوم قوم دا سوے کنا مقصد دے سدے مقصد خبر کا مڑا سی چغی دی جوڑی کڑی دی صفا خبر کا اعلان کئی آغا فرمائی اللہ تعبدو الا اللہ. خبردار سر ٹٹ نکے دے چاپ دربار کے الا اللہ مگر یکی دا اللہ پا دربار کی ٹٹ کا وسط ہچا نہ ان کے گورے دا اللہ دربار نے کہا سوال ہچا تا ان کے دا اللہ پا دربار کے کہا مال و دولت مرید نہ ان غاڑے اللہ نے غاڑا شاگرد نہ چرگے ان غاڑے اللہ نے غاڑا مگر شاگردان نہ چرگان مغاڑا دموئے کہ وہ چرگ راوڑا ہو گیا بس تا پاس کی مپیم کیان کی خداینے والے نہ غاڑا کرو تبانا جوڑا کی چھے تورا چرگ راوڑا تو بھی تعویز لکم دا کارونا مکوا. اللہ تعبدو الا اللہ مانگنا ہے تو صرف رب العالمین سے مانگیے، عبادت کرنی ہے تو صرف خدا کی کیجیے اور کسی کی عبادت مت کیجیے. ولی علیکہ من خدا عبادت کو لا الہ الا اللہ محمد رسول اللہ منگم والی تیوائے نخو منگو عبادت دا اللہ کو خو منگا سی کچرے لگو نی تعظیم دا بل چاوشی نسو کفر خو نرے مڑا لوئے اولیاء تیر شوی دی لوئے خلق تیر شوی دی نو کمنگ دا قبر باندے تاورا تاوشی خدای و خوشحالی سی. اللہ فرمائی اخاف علیکم عذاب یوم علیم انی اخاف علیکم عذاب یوم علیم. نوح علیہ السلام قوم تا اعلان کی نوح علیہ السلام نوے نبی دے کو زوڑ والا زوڑ بھئی دیر وقت ہو شگا نا سورجی کی چی تیر شہر دی ہوئی چی مسئلہ نوے دا علیکہ نوح علیہ السلام ہوئی. نوح علیہ السلام فرمائی گورا تعظیم دیب کی اللہ کوا ولی انی اخاف علیکم مجھے ڈر ہے یہ اے خلقو مجھے خوف ہے ماتا خطرہ دا ماتا نخنہ دا علیکم پتا سبانی سیشی عذاب یوم علیم نکتے کی گال ہے نکتی دی گال زیارے گا ماد اولیاء خیرونا نا دانن سوا خلق کوئی چیر سے ارے گا مخلبہ دے کگشی خواہ طالب آزاو کی داولیاء اللہ خواہ اولاد چی رہے کنا داشی لاس در پسی پور تکی بس بالکل بدے بیڑے چپائی. نوح علیہ السلام فرمائی نا یرزد چاہرو نہ پتا سبان دینے ارے گما اللہ ہر سکولے شی مخلوق حس نشی کولے اللہ دے ارادے نہ بغیر اللہ ارادہ چوشی بیکی. اے نوحا پس سبان دے ارے گی اللہ فرمائی اعلان ورتو کا عذاب یوم علیم صد رب العالمین نیارے گما چھد قیامت پورز بتا سلا دردناک عذاب در کی ولی سوال دا اللہ نہ سوا دا بلچا دربار کی گئے ولی لمن دا اللہ نہ سوا بلچا مخی تغوڑے ولی سجدہ دا اللہ نہ سوا دا بلچا مخی کی گئے ولی طواف میں بیت اللہ نہ علاوہ بلزے کی گئے الکت توحید خود دیتے ہوئے کی. توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے کہ بندہ تو عالم سے خفا میرے لیے ہے.
اللہ با اعلان کئی گورا زما بندہ دا انبیاء نہم خفاو صرف زیرازی کولما انبیاء تے سجدے نکولے ما تے کولے انبیاء نے وقت نکولا ما نے کولا قبرونو تا نودری دو ما تا ودری دو سجدے اولیاء انبیاء تا نکولا ما تے کولا. دی شعر مقصد دارے توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے کہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے. ند نبی نہ وقت کئی نئی د ولی نہ کئی نے جبرائیل نہ کئی نے میکائیل نہ کئی نے عزرائیل نہ کئی نے اسرافیل نہ کئی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ موحد کنو منے کنے من عمر فاروق رضی اللہ تعالی عنہ حج کئی بیت اللہ لتلے رہا حج کئی حج خلفائے راشدین کی خلیفہ راشد دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور اللہ جل جلالہ دا غید صفائے سند پیش کرے خلق ہوئی جا زمان مولی سے ازما پیر سے بہت ڈیر لو دنیا تینا بیعت کرے دا خلق و سند خلق پیش گئی دا خلق و صفائی خلق پیش گئی اور صحابہ کرام و سند اللہ پیش کرے چاڑر پاک خلق آغا حج دا بیت اللہ علیہ تلے طواف کئی تاو راتاو شی بیا حجر اسود تا ادری گی مخامخ حجر اسود توائی واللہ انی لعالم سے اعلان کی مخامخ دے حجر اسود تولار دے حجر اسود تا سڑک بوسور کی دا سخ کولوی اعلان کئی واللہ انی لعالم انکا حجر زمانے پر ربان دے قسم بیت یو کانے لا تنفع ولا تضر زمانے پر ربان دے قسم ہے کانیا تاکی ہیچ کمال نشتا تند فیدے ورکول والائے ند نقصان رسول والائے ند بیمارے ورکول والائے ند بیمارے لرکول والائے نہ حاجت روائے نہ مشکل کشائے واللہ انی لعالم انک حجر زمانے پر رب العالمین باندے قسم تیو کانے لا تنفع ولا تضر نت چالا نقصان رسولے شو نت چالا فیدہ رسولے شو خلق ہوئی جنن سبا قبرنا فیدے رسائی حجر اسود تا عمر فاروق وی چی تر ایچ نشی کولے حالکہ چی ایچ نشی کولے بیا مخوالوے والے اور تا فرمائی ولیکن رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کانیا ہیچ نشی کولے نہ فیدہ رسولے شو نہ نقصان رسولے شو بیا میں ولی خولے عمر فاروق فرمائی لیکن ما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دلے وجہ خولا ولی ذکر خولا تاکہ کمال نشتا طریقہ دا پیغمبر دا تاکہ کمال نشتا طریقہ دا پیغمبر دا ما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لی دلے اگر تخولا ولی نزکر اخولا وما زمان مقصد دارے چی تمام انبیاء دا اعلان کرے ہو اللہ تعبدو الا اللہ چرگی چالا ممنے صرف دا اللہ پنو میں امنے پسنا دا چا پنو ممنے دا اللہ پنو میں امنے شکرانے دا چا پنو مور کوئے صرف دا اللہ پنو میں ورکوئے فقیرانو لے ورکوئے سیٹانو لانا فقیرانو لانا سیٹانو لانا شکرانی نکی کی جڑیا کنی تپوسو کے تاس نوید نہ تپوسو کے بلچانے نہ کوئے لکہ سیٹانو بانی شکرانی کی نکی فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا خیر دا نکتے خبرات قرآن کی ڈیری نکتی دی خصوص دار مقنش اللہ فرمائی کلچ نوح علیہ السلام اعلانو پچھیو اللہ تا عبادت کا سخوی چانا گفتی نو کنا اس نو گفتی چالے کن ظلم نو کری نو اللہ فرمائی قوم ورطوئے فقال الملأ الذین کفروا اغاد کفار و قوم والا مشران ہوئے ما نراک الا بشرا مثلنا مرتا ہو کے درخیل سڑے ما نراک الا بشرا مثلنا مرتا ہو کے درخیل سڑے مرا شیخ سڑے ٹول عمر دے
زمن خدمتونه کړی او تنن وایي چې الله یو دی شریک نه لري. نوح علیہ السلام تا قوم ہوئے ما نراک الا بشرا مثلنا، نمنو منگتا نگورو منگتا لرا الا بشرا مگر یو انسان مثلنا زمن پشان، زمنگا ہم یو اپوزا استا ہم یو اپوزا دا، زمنگا ہم دسترگی استا ہم دسترگی مڑت زمن پشان سڑے زمن پکری کے پیدا شہولوی شہد تسنگا منگتا وایا اللہ یو دے مڑا ندی ندی من ما نراک الا بشرا مثلنا، مڑت یو زمن پشان سڑے توحید خبر مکو نوے خبر دراو بسل. وما نراک اتبعک الا الذین هم اراذلنا بادی الرأی، اللہ فرمایا گا قوم ورتا ہوئے ستا خود جماعتم نشتاب مرستا خو پارٹی ہم نشتا تا پسی سوک ولاڑم ندی پا قوم کے طول خلق من پسی ولاڑ دی. وما نراک اتبعک الا الذین هم اراذلنا، ستا ملگر جاپر تمام قوم کی ہی چانا دا کڑے مگر کمزور رزیدان خلقو نبی دے مڑا یو سو کسان شیخان در پسی ولاڑ دی نور سو کو نشتا. وما نراک اتبعک الا الذین هم اراذلنا بادی الرأی، یو سو کسان کمزوری خلق تاسو پس ولاڑ دی بادی الرأی، آغوی خاص رائے نلری مڑا وہ خیار خلق ندی لکا مقلو بچی تا غلط کڑی یاد آدر پس ولاڑ. وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين، اے نوح خبردار مزید خبر انکے منگتا نگڑو پخپل زان باندے سغورا، منگا سیدانیو مڑا تگے دڑخیل سڑے، منگا عالمانیو تشین امیے زمان پلار قورٹر نکٹول ملیان تیر شوی دی مڑا تاسو وظیفے خوڑلی تسو کے مڑا تاکہ خو منگ سے برکت نگورو. بل نظنکم کاذبین، منگا گمان پتا سبانے دا دروغ جنو کو جائے نوحات تا دروغ جنیے توئی چا اللہ سے کولے شی یعوق و یعوس ہیس نشی کولے مڑا پریدا، یہ بات تو ماننے کی بھی نہیں ہے. دا خبر آوا دون زڑا خبر آوا مخ کیا اللہ فرمائی دا ہو نوح علیہ السلام کے ساتھ مخ کیا اللہ پاک نوح علیہ السلام متعلق نور فرمائی. نوح علیہ السلام اعلان کیے ونادى نوح ربه فقال رب ان ابني من اهلي وان وعدك الحق وانت احكم الحاكمين. اگوی ورته وی کنه اگوی ورته دا وی چې ګورت تاوان تا خو په من باندې فضیلت نشتا، تاسو فضیلت دې مړه زمنګ پشان سره منګ لره فضیلت ته من خو ډېر لوی خلق خاندان منگ سیدان زبرگان دا اولیاء و اولاد نداغی رسط اللہ تردید دا سکی. نوح علیہ السلام پیغمبر ہو کنا کنعان دو نوح علیہ السلام زویو خو پا طریقہ دا نبی نہ چلے دا. نوح علیہ السلام اعلان کی ونادا نوح ربہ، نوح علیہ السلام دا اللہ پا دربار کی سوال کی سوئی فقال رب ان ابنی من اہلی، اے اللہ دا زما بچے زما دا اہل نرے، اے اللہ دا زما بچے زما اولاد دے دا خو زما اہل دے مڑا. وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ الْأَحْكَمُ الْحَاكِمِينَ، یا اللہ ستا وعدہ حق دا زما بچے دے دا زما اہل دے. اللہ جواب رکھے قال یا نوح انہو لیس من اہلک انه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم انی اعظک ان تکون من الجاہلین. اے نوح خبردار مادا سے دربار دے چپدی کی دچا اولاد نہ پکاری گی، زیودا سے دربار لرم چلا انصاب بینہم، پدی کی نسب چالا اس پیدا نور کئی، پدی کی دا ولی اولاد اللہ پمخ کی ولی دا خپل اللہ دا عذاب نہیں نشی خلاص والے، نبی ہم اخپل اولاد دا اللہ دا عذاب نشی خلاص والے. اللہ ورطا فرمائی انہو لیس من اہلک،
دا بالکل ستا دا اہل نہ دے، ستا پلار نہ دے روان. وَلِإِنَّهُ عَمَلٌ غَيْرُ صَالِحٍ، اے نوحا دے عمل صالح نہ دے، دا پو قرآن و سنت باندے کار بن نہ دے، دا دا توحید و سنت دا پتنگ نہ دے، دا حس دا بالکل دا اہل نہ دے. دے متعلق سوال مکہ الکہ صرف نوح علیہ السلام دا مسئلہ کردہ نا. اللہ فرمائی وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مُفْتَرُونَ. اللہ فرمائی عاد قوم تما ہود علیہ السلام لے گلے ہو، عادیان ہوتا ہود علیہ السلام لے گلے ہو، آگا اعلان کرو یا قوم اعبدوا اللہ، یا قوم اعبدوا الولی، یا قوم اعبدوا النبی. دا اعلان نو کرے، دا اعلان نو کرے چی یا قوم ازما قوم اعبدوا ولیا ونقیا وولیا وتقیا ونبیا. اے قوم دا اولیاء و عبادت کرے، اے قوم دا اولیاء و نظر و نیاز منے، اے قوم دا انبیاء و نسوالو نکوے، اے قوم دا انبیاء و دا اولیاء و تعظیم دا سکوے، لکشی دا اللہ تعظیم دا عبادت دا اعلان ہی چانے رکھے. سنگا اعلان کرے دے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اعلان کی قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ، اے زما قوما اے عادیانو بگنا کلاو کے صرف دلی کی اللہ عبادتو کے سجدہ اللہ تعالی گئے، نظر و نیاز اللہ تمنے، شکرانہ دا اللہ پنو باندے ورکوے، منڈے منڈے شواہے اللہ تہواہے، مریدانو تاو پیرانو تہ مواہے، آخوش نشی کولے، اس سو کی اس نشی کولے. اللہ فرمائی ما لکم من الہ غیرہ. ہود علیہ السلام اعلان کی ما لکم نشتا ستاسو دا فیدے والا، نشتا ستاسو تا دا فیدو دا ضرر رسول والا، من الہ غیرہ، صرف غی کیو دربار والا دے، صرف غی کیو اللہ دے، اگا عرص کولے شیطا سو بل اللہ نشتا، اگنا سوا بل چالا را مدد چاو نوائے، اگنا سوا بل چاہتا را ورسے گئے و نوائے نا خبر دا. قوم ارتسوئی ان انتم الا مفترون. قوم توئی اے خلقو تاسو اللہ باندے دروغ جوڑ کری دی. مخیوی خواہ علکت تلکہ اس نئے چرکوڑے را پیدا شوی تو اس پر قوم کی خلق خپلائے تا مرا پیسو تا دے چل دے، کرسے تا دے چل دے، تو منگ چر دا پیسے میں سے غواڑی مخ کے منگ تا خلق را کولی وستوئی شیر دلے ور کی مالے را کی. آغا فرمائی نانا گورے دا نیکو خلق قانون دارے چر چا پیسے ناخلی، دا یاد ساتا نیک سڑے بالکل دا چا پیسے ناخلی. پیغمبر علیہ السلام دا چا زکاتونا سرسائے نا آغستل، دا چا صدقات نا آغستل. آمدہ وسیعت تے تمامی دنیا پاکو نیکو خلق تا چار نیک سڑے پخپل لاس گٹی و پخپل لاسی خوری. قانون دے انبیاء اعلان کرے. ہود علیہ السلام اعلان کی یا قوم لا اسألکم علیہ اجرا. اے قوما نغوارم زپدی توحید دعوت باندے تاسونا پیسے، اے قوما زنغوارم تاسونا شکرانے، اے قوما زنغوارم تاسونا کرسے، اے قوما زنغوارم تاسونا وظیفہ، زنغوارم تاسونا توری اس پینی چرگی اچھے منلی پکار. لا اسألکم علیہ اجرا، ستاسونا اچھے نغوارما. اگوی ورطوئے خواہ تچے سنغواری بے وطا تا امریکی نرازی چی تس نغواری علکا شکرانہ ناخلی، چرجا ناخلی، علکا پیسے ناخلی، بیا وطا تا امریکی نچرتا دولت رازی، تا تا بچرتا دا غیر و طرفنا سعودی مودی نبتا رسلینوی وحابیان بیدل در کئی. اگا فرمائینا ان اجری الا علی الذی، ان اجری الا علی الذی فطرنی افلا تعقلون. اشارہ کریے قوم تاسو کیا عقل نشتا، تاسو بے شعور قوم ہے. ان اجریہ نشتا زما تنخواہ دا امریکینا، نشتا دا سعودی والا،
نشتا درائم و دنانیر نشتا زما رزق پئی چا باندے لا للذی مگر حقا چا باندے دے فطرنی چا غز پیدا کڑے اما زاغاول نہ پیدا کڑے دنیا دا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ هو انشاکم من الارض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. اللہ فرمائی صرف نوح علیہ السلام ہم دانوی ملی وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا. اللہ فرمائی ما سمودیانو تداغو اخپل اور صالح علیہ السلام لے گئے ہو اب ہم دا اعلان کرے ہو قال یا قوم اعبدوا اللہ اے زما قوم یکیو اللہ تا عبادت کرے اے زما قوم یکیو اللہ نہ وقت کرے اے زما قوم یکیو دا اللہ پا دربار کے لمن غڑوے ولی سجل لے بچانا بے نو قوم وَإِذَا كَاشِ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ نشتا ساسو پارا بل الہ سواد اللہ نا نشتا بل فریاد رس سواد اللہ نا نشتا دولاد ور کول والا سواد اللہ نا پمال گواندی اس نکیگی الکا پدمونو باندی سواد اللہ دے ارادی نہ اس نکیگی الکا دے چاپو پرخانو دے چاپو ولادت خانو باندی اس نکیگی اللہ کئی اس کو کی شکایت الکا اللہ نے ولی غور سے چل دے اللہ فرمائی ہوا انشاکم من الارض اللہ تاسو سر احسان کرے رہے خطونا و دزمکی نے تاسو پیدا کری ہے انشاء تاسو کری را مخی اللہ فرمائی ان ربی قریب مجیب اعلان کئی صالح علیہ السلام قوم کا فرمائی چھے ان ربی یقیناً زما رب سوال پیدا کی گیا خلق خدا وی ما نعبدهم الا لیقربونا الاللہ زلفا منگو لیا و عبادت نکو منگ دو اتاسیا وازن نکو دا خدا اللہ پاک چپڑا سیان دی وی سشیری و اللہ وی چکلا یو افسر لچے ورزے چی چپڑا سی دروازے کی در نرازی نہیں چپڑا سی دی ترسو پورستا رپورٹ افسر تر سولینی نتاقتا نرسے دا دوی وی کر منگور دوائی چی لکا اللہ دا افسران سرما مشابہ کوئے اللہ سے جج خونا دے اللہ سے کمیشنر اور ہوم سیکرٹری چیف سیکرٹری وزیر اعظم خونا دے دا غڑی واڑی واڑی ہو دی دی من دا غڑی فضول خبری دی چی اللہ تا تشبیح ورکے افسران سر اگوی وی چی خواہ انکا چی دوی پا حضور کی سوال وکے دوی تا ودرے گی دوی نا وقت وکی دوی زمانگ دا پارا اللہ نا وقت وکی لو بیا اللہ قبلئی اولیاء اولادی کنا صالح علیہ السلام فرمائی نا زدا سے نکو ما زدا سے نکو سنگا کئی اگا فرمائی چی زدا سے کون چی اللہ رب العالمین زما وَإِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ مغوارے داولیاء و انبیاؤنا مگر زمارب شیشے دے قریب نزدے دے اللہ فرمائی انا اقرب الیہ من حبل الورید زد شارک نم زیاد نزدے اما ولی تا آواز کئی نمات ہے ڈائریک والے نہ کہے دنا وقت کئی مانا ڈائریک والے نہ کہے علاقہ جو ڈائریک افسر ملاوے گا منو ولی تو چپڑا سیانو سر ملاوے گا انی قریب اجیب دعوت الدائی اذا دعانی اللہ فرمائی زد دیر نزدے اما زد سوال کو ان کی سوال قبل وما کو بشرط اذا دعانی کی کلمانا سوالو اللہ کا سوال کو چی مانا ہو کی کہنا کت چرے سوال دا اولیاء دا انبیاء دربارون نکے اللہ فرمائی بیا ایسن نیم زموار بیا دیسن ندر کوما انی قریب اجیب دعوت الدائی ہر کسی پکارنے والے کو میں جواب دیتا ہوں ہر کسی ماننے والے کو میں دینے والا ہوں ازادانی کہ کلم مانا سوک دعا ہوائی کلم ما ترا مدد چاہوائی کلم ما ترا ورہ سے گوائی نہ کدے اولیاء و انبیاء پسے لگیا وی اللہ فرمائی بیا ایزن ہم زموار ان ربی قریب مجیب صالح علیہ السلام فرمائی زما رب دیر نزدے دار چانا
دا قبر والا نہ ډیر نږدې ده، مجیب قبل ان کے دے اللہ پاک اجابت کول والا اللہ رے. حالانکہ صرف صالح علیہ السلام ویلیو نا، اللہ فرمائی وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، مار مدین والا خلق تا ادا غوی رو شعیب علیہ السلام لے گلے ہو. حالانکہ غصہ اعلان کرو اغم چه تصغفتی و خلقنا نا. قالا شعیب علیہ السلام اعلان کی یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اے زما قوم یکیو اللہ تا سجدے کوئے، یکیو اللہ تا نظر نیاز منے، یکیو اللہ نے غوارے، ولی ما لکم من الہ غیرہ، نشتا ستاس وفارا الہ سوا دا غنا اس سوک سے نشی کولے سوا دا اللہ. اگوی بورتا سوی خواہ علاقہ تو اس منگا دا سی توحید پا منگ منی چی پا منگ دا اولیاؤ نا منع کئی، پا منگ دس برگارو نا منع کئی. قالوا یا شعیب اصلاتک تامرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید. اے شعیبہ قوم ارتوی اے شعیبہ آیا دستا عبادت، آیا دستا توحید، آیا دستا موند تامرو کا داتا تدا سے امر کئی ان نترک ما یعبد آباءنا، چی من پریدو اخپل معبودان، منگا عبادت دخپلو مشرانو طریقی من پریدو تا تداوئی، او ان نفعل فی اموالنا ما نشاء، منگا خپلو معلومو کی خپل تصرف پریدو ستاپ تصرف کے لئے گیا شمرا دانشی کے رہے. انکا لانت الحلیم الرشید، مرا ڈیرو خیارے تو اس میں چکنی دا خلق معلومہ خپل شوق نہیں استعمالی، ستاپ طبیعت استعمال کو تو اسی دا اللہ بنو میں ورکوا فقیرانو لے ورکوا نا، منگ بے پخپل طبیعت ورکو دا لوئی لوس برگان چی دی اولاد دے بے ورکو کا گاڑی چلی گی ورکو بے ستاپ دے کے سکار اور تو منگ دا اولیاء دا عبادت نہ منع کہے. نوح شعیب علیہ السلام دے داوی اگر طویل چو گورا ذکر چرتا پا ہدایتوں ما سباب ہے. نازیزانو بہرحال خبر ڈیری اگدی دی زماد تقریر و زماد بیان دا چگو مقصد صرف دار ہے کہ اللہ نہ سوا ہیچ سوک سے نشی کولے. انبیاء دا اللہ بندگان دی خو اللہ تا محتاج دی. انبیاء منو دا انبیاء و نبوت منو، معجزے منو، دا نبی پا طریقے جوان تیرا والغوارو فسوال دا نبی نا نکو اللہ نکو. اولیاء منو دا اولیاء و کرامت منو، خوچی ولی شی اگا ولی چی قرآن و سنت باندی ٹنگ زندگی تیرا کڑیوی دا اگا ولایت منو، دا اگا کرامت منو، خسوال اگا نکو، شکرانے دا اگا پنم باندی نور کو، مالگی دا اگا پنم باندی نگدو، چرگے و چرگان دا اگا پنم نالالو، چرگے و چرگان بسر دا اللہ پنم باندی علالی. ولی اللہ نہ سوا کدا ہر چا پنم باندی کم شاو من لیشی. اللہ فرمائی حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، اللہ فرمائی حرام کڑی دا ما پتاسو باندی حرام کڑی شوی دی پتاسو، المیتۃ مردار حرام دا، والدم روانوین حرام دا، ولحم الخنزیر دا خنزیر غخ حرام دا. اللہ فرمائی چھ دا سیدنا ما حرام کڑی دی الکا دینا سوا نورم سشتا. اللہ فرمائی وما اوہل به لغیر اللہ، اگرا دی وبندی تفسیرنا، اگرا دار ابیو دا اردو چول تفسیرنا غا فرمائی کہ اللہ دنمنا علاوہ دا ہر چاپ نمبان دی کم شہو من علیشی خنزیر نوم زیاد حرام دے، خنزیر نوم زیاد مردہ دے. قرآن کے اللہ فرمائی زما درخواست دارے چھے وقت اللہ نہ کرے، اللہ ورکولو والا دے دا پیغمبر پا طریقے وقت کوئے، وقت ہم دا پیغمبر پا طریقے فخپلی طریقے باندے وقت ہم نہ قبلی گی. کلا منگا اللہ تا رجوع شو، اللہ فرمائی چی کلا ما نسوک وقت کئی دا غز کافی اما، کلا چی ما تسوک آوازون کئی زاغلا ہر سوار کوما. وآخر دعوانا الحمدللہ رب العالمين. سے تبلیغیان و پبارکی نو دا زد تبلیغ خلاف غیان و پبارکی، نو دا زد تبلیغ خلاف غیان و پبارکی.
نو دا زد تبلیغ خلاف غیانو مبارکو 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 نو دا